یا رسول اللہ وسلم علیہ نا دن نہ مہینے تھے نا دن نہ مہینے تھے نا سال سے مکنی نا دن نہ مہینے گل حشر آمنا تیرے لال سے مدنی گل حشر آمنا تیرے لال سے مدنی تے با جس نے پڑا جنت تے جہنم دی جنت تے جہنم دی گل آل تے مکنی جنت تے جہنم دی گل آل تے مکنی گل حشر حسرت لے حسینہ دی حسرت لے حسینہ دی تیری چال مکنی حسرت لے حسینہ دی تیری چال مکنی گل حشر چڑھو